خيني دقيق بربانيت بيستسن خوني الرا حواسن خيني قبو هنگا الران تنا حواس قدا بأمريكا خيستي خمبه كمي حواس أوروموت برا كل سجلي سد تمرة إيجالي أمة قوة أس هنگا أماتي أمات أفرطمني تهاجي شولا إيجا أورومون بأمريكا خيس قوة هنگنا قدرني أمو من برنوتا تكل خن أورومون إفي جارته جولة إساني برنوتا جولة إساني قودر رافضتني جولة إساني أكا على وامبر أكا أمنتي إساني آدا إساني الرانفن بكا هاون برشتو تاوج جولة إساني تيوج ركو إساني اتهوبتني من برنوتا خنا بكا جولين تينيا هيغريف اللي بكا قدا جيان هيغر اللي بكا أما نتتولك أو من خنا إسان بكا سنبواني ورق أبيجك أبو تهاني غرغارة قدا قداني وانا أما إيقل لفهم قزيه شفو اتفوفي أكاديمي خوغدو من برنوتا جارتشون درقام كنو نتي أمانتنا أمات السدين دبر خنا خيستي حواسن خينيا كمينيسوتا جرو قدنا خيسة من برنوتا خمتا إساني فيسيسا حواسن خون جي أبينياس كابا قباتيتيس جرا من برنوتا خمتا إساني يو جارتن جولي إساني تلين أكا جولي براتين بدني جنة تلايا برئيسني تلايا سن لالني وان برسيسو ديمنوس بيخني حيما خنني جرا أما خلي جمعت جودنا فكاد حواس خينا أما تدوفو حاجيت من سكولا خندي بنام إن شاء الله أما جمع خينا نوت خراب بكم ساتين وان قدامك أبو جونة حيما في النجر مني برنوتا بكم سوق أفاني جارم ورا بيخون أفاني جارم مني برنوتا خبيخو في حواسان جارم حواسني يو جولي ساني أشفيدني قلميسني يو جولي ساني أشد قفا مني برنوتا سنجرات يجود كناف وانا مخيا سريد دامدو أكنمو جولي تيسن من برنوتا خنتي كقل ميستن مكان من برنوتا تيس خموق قاسنس مكارسا أودا أكاديمي أوف ساينس أند تكنولوجي جام أودا خفل النفيس عادا أوروموش على كسوف بكا أبوتين تينيا زمن الإيرا ركنا خينيا تفراتوران نتلي حالة سنين ركنا خينيا ست فرة حواس قدات هذه أكجرانو فكيتها جنات أودا خجورة ساينس بالتكنولوجي خجنانيس جولين تنجا فلودرا أكنا مان دلين أكا كولينا مان تاني أكا ساينس يو براتن دكتوراه في نرسيتان يو إنجنيرينج براتن إفيفي ورشة جارته يوخان أوفيس جارته كونترات فلته إفيف دلقات فرنجي هركلال يو واي حسابا هرجا يو برت واي بزنسا في دابتيتي بزنسة تجاجل يجول نبافين دلقوا يجول قنافي أكا خبت إفدنديني هيجري بكا أكلت جزيه ولك أمامنو نمو خيشة خيسا قرشي خداني في قرشي ديدن باسورة جولين برنوس أكسيك أبد يوم النخل ورات أما لينجد أكاغر خدتي سلا نما تكوتو تشوفها يشوف أوريك أبو بكمسي هندج على بكمساتو قبين يفيد
ilmaan beekumsa qaban, ilmaan diinagdee horu, ilmaan hegereef gaarii haa uumnu jennee nuti gama keenyaa kaaree jirra. Isin bira dhaabbadhaa isiniin jenna. Yoo isin bira hin dhaabbanne wanni kun hojiirra oolu beekaa. Kana isinitti himuu barbaada. Hanga hafe ammoo iskuulli kun maal fa'aa barsiisaa after school kajaaniitu jira. Iskuulli gizee cufamee achitti maal fa'aa godhama waan jiru isinitti hima fooziin itti dhiyaadha. Beekuma kun isin qabna. السلام عليكم ورحمة الله وبركاته. duraan dursee masgiida keenya warra eventii kana qopheesse hawaasa keenya haa agartee masgiidni itti hawwatee asitti argame galatooma isinii jenna. Itti aansinee sheekotii teenya karaa dheeraa kana qaxxaamuranii asitti nu argamanii nama keenya agartee amantii isaanii da'waa barsiisna jedhanii karaa dheeraa kana dhufanii asitti nu argaman. Jazaa isaanii rabbi haa kafaluu fi waan agartee asitti guyyaa lameen kana asitti nu barsiisan asiin baasuunis hin barbaachisu. Ammoo hojiirra oolchuun dirqama namayyuuti. Waan gaarii nuu himan. Dhugaadha amma iskuula kanarraa maal harkannaa faayidaan isaa maal yoo jettanii na gaafattan akka na dura Dr. Muhammad jedhetti hawaasni keenya guddachuu jira. Kanaafuu amma warra ollaa keenya Somaaleen iskuula charter iskuulii hedduu qaban. Kanaafuu nutis nu barbaachisaa nama keenyaaf. Wanni jiru alhamdulillah dura fadli rabbiitiin akka waan kana qooda irraa fudhadhu kana godhe rabbii faayidaan iskuulli kun hawaasa keenyaaf qabu hawaasaa fi ijoollee isaaniitii fi sistema biyya tanaa wali fida jechuu. Akkuma Dr. Tichi jedhetti hawaasni iskuula kanarraa qooda guddaa qaba. Boordii keessaas ni jiran jechuu. Kanaafuu isaanii irra hedduu murteessa. Akkaataa iskuulli itti deemuu qabu. Hawaasni dhufee boordii wajjin wal mari'atee akkaataa isaan itti fedhanitti waan isaan barbaadanitti akka godhamuuf. Faayidaan biraa iskuulli kun qabu iskuulli kun amma charter iskuulii public iskuuliidha jechuudha. Iskuuluma mangistiiti galee mana barnootaa mangistiiti. Faayidaan inni qabu afaan Arabaa barsiisuu dandeenya achi keessatti akka ijoolleen teenya agartee amantii isaaniittis itti baratan. Afaan keenya itti barsiisuu dandeenya. Afaan Oromoo iskuula sun keessatti mirga qabna barsiisuuf. Faayidaa biraa ammas ijoolleen warii isaanii gargaaruu hin dandeenye achi keessatti akka gargaaraman godhuu dandeenya. After school programii heddumeessinee ijoolleen akka gargaaraman godhuu dandeenya. So gooliin keenya yookaan kaayyoon teenya akka agartee ijoolleen teenya if boodan hafne. Addunyaa akkanatti amma agartee akka saaruu kan ce'u jirtu kana akkamitti isaanis qooda irraa fudhatanii akka nama biraatitti tarkaanfachuu danda'an godhuu qabna jechuu. Okay. Wanni biraa kaniin itti da'uu duula hin jiru galatama isin jaa ammoo rejistireeshinii eegalle amma jalatti agartee foormii jira jechuun maquma keessanii fi telefoona iskuulii amma grade pre-K to 6 0 class irraa akka isaanitti biit ilaa kutaa jahaati ammaaf ammoo fuulduraaf ilaa high schoolii itti fuufa jechuu yoo rabbi jee. Wanni agartee iskuula kana hedduu na jaalachiise ani amma ganda faranjiitiin jiraan. Gurbaa ama 8 qaba. Kophaa isaati islaamni iskuula sun keessatti gurbaan kee. Alhamdulillah ammoo wanni itti gaarii nyaata haati goote malee nyaata bira nyaatu. Xiqqashoo yaada narraa irrise. Umarii itti aane iskuula dhaqe jechuu. So
iskuula hoggayyuutti bilbiluu qabna. Mucaan keenya agartee foormii jira ni guunna foormii sun mucaan keenya karkaroo nyaatu waan akkanaan godhu waan akkana godhu numa jennaan. Ammoo nuti achi hin jirru. Inni ijoolleedha dhaqee waan fedhe waan lubbuun isaa jaalate fudhatee nyaachuu danda'e. Eenyutti gaafatama? Iskuulaa miti nuti. So ammoo wanni itti gaarii iskuulli kuni agartee kaalchara keenya yookaan eenyummaa keenya achitti mul'isu talamadaa ijoollee teenya diin keenya itti barsiisuu dandeenya. Tasadaffaa amma wanni gaarii biyya tana freedom of religion jedhaniin mirga amantiitu jira. Amma akka beenutti ilmoon geenyaanu jum'ata fardiidha salaata dhaquu ispeeshaalii ijoolleen dhiiraa. Ijoolleen teenya akka agartee kilaasa irraa baatee warri isaanii dhufanii yoo danda'an jechuudha. Fuudhanii jum'ata sun geessanii deebisan yookaan immoo fuulduraaf nama takka itti goonee masgiid iskuuluma sun keessatti akka jum'ata ijoolleen sagaddus godhuu hedduu barbaachisaadha. Sunis ni goona inshaallah. Akkuma jenne naannoonni iskuuliitti banamu yoo rabbi jee inshaallah north bakka amma laalu jiru north north east north west metro naannooma kana jechuudha bakka namni keenya itti heddummaatu. Hayyamni agartee nu hanname ammoo inshaallah September 2019 iskuula ni jalqabna. Akkasii quba qabaadhaa namatti himaa inshaallah wal qabna nuti isinis nu qabdanii nutis isin qabna. Kanaafuu inshaallah haa wal gargaaruun jaa. Wassalaamu alaikum warahmatullahi wabarakatuh. Go ahead. جنة خيم بيسي أتما يا رحمن يا أبو الزهر هني قافين وقافته نمني خينا ناو دادا قلا أكمتي جولي ثانية شيء سنفيدو دندني خوني public school إذا باسك أبان سيقله يو أما especially نمني سامبل قالوا يو نمبري قدّا نشرا أركمه سكولي باسا شيء تيرجع أكفيدو قونا يا ربي جي. أوكي السلام عليكم. جزاك الله. السلام عليكم. أنيس من برنوتا خما دكتور محمد في بريسخي فوزين اسم بيس سخنا ورولين إساولين إساني وجين الرد لجاجرو أكو إسان جانتي برنوني جرين حواسا ويسون برنوتا وجيني برنوني دنيا لافنو فيسا آخرافيس نفيسا جولة تيني في دوران من برنوتا خنا قابور رتي جباشو كمنا تنان التيدا عتاني رتي خلما داوانين أني أستهرنا خنامه اسم برت أسباب دوران درسه ورا أكنا ولد دفنه دامسا آخرة في الدنيا ولي إمام من كنيا في شيكوت كنيا في مقدو تنيرا ولي دام ودافرين وخنه قالتهم فتشا ربيس قالتهم فتشا وني لمدا خن أني أسباب هيمنينا خنامه برايت فيتشر دولار سكولارشيب نون بروفيت أورجانيزيشني أمس سديدورو جارة نمني هندنو دقيه هجرة خان دقيه نيجرا جندتي هيرة تنافي يدمني بيسيس أب أسباب هجرة شورا وري دقيه قلماه هجرة أمس سديه قلماه هجرة نمني وني نتدلقو يانو أكو مدرة بيسيس نتي سكولارشيبي جولة صدركا يونيفرسيتي جيسب خنورا في يجو سكولارشيبي يجو نكخينيتي وان حاريا ميتو أوروموراف أورومون سكولارشيبي دوريسني بيخاني قولا سكولارشيبين وان نتبيتينيتي أكاداتينيتي كاريا جنة غندهون دخيستي نما دينا براتو غرغارسا أكا إلمو ساتتي نمني أبان تين نمني فاملين تين إسان غرغاري دينا خينيا تبابل إسنسان يجو خوني برنوتا دينا قفا فصون تين برنوتا الدنيا تيفيس حالا خانا چمسيني بريچني الدنيا سكولارشيبي جتي امتي نتموك آريا جنتي
aadaaf qabnaa jechuudha. Aadaa bareedduu, aadaa jabduu. Waan kana jabeessinee asittis ijoollee teenya iskoolaarshipii kanninee biyyattis qaariyaa teenya san jajjabeessinee diinas barnoota addunyaattis namni barachuu fedhu ilmaan Oromoodhaa barnoota barbaadu diinaa fi duniyaadhaas rakkoo malee akka barachuu danda'u. Yoo abbaan barsiisuu dadhabe haati barsiisuu dadhabde saniif barnoota namni akka hin dhabne godhuudhaaf jaaramne. So Bright Future Dollar Scholarshipin websaayitiin isaa www.bfdollars.org. Bright Future Dollar Scholarshipin jaarmeen isaa hundeen wanni irra jaarame namni meembara tahee baatitti doolaara takka amatatti doolaara 12 baasuudhaani namni isa gadhaaba jechuudha. Mana barnootaa hamma ibsame ijoollee geessinee ijoollee teenya galmeessuu qofaa gadhaabna. Bright Future wanni gadhaabnu meembara taanee achi keessatti dhufnee volontarii dalaguu baatitti doolaara takka amatatti doolaara 12 kafaluudhaani gadhaabama. Nama hedduu galmaa'ee nama hedduu volontar godheen hojii dalagu jira. Hiree tanatti fayyadamee warri waan kana faayidaa isaa hubatee yaamicha keenya dhagahee galmaa'ee galatoomaa jechuu barbaada. Warri volontarii dalaguus galatoomaa jechuu barbaada. Amma 2019 iskoolaarshipii ni goona jenne san yoo xiqqaate ijoollee 10 godhuudhaaf qophoonee jirra. Ijoollee 10 kennuuf deemna. Akkasitti nu hubattanii namni galmaa'es membershipii websaayitii seenaa irraa kafaluu danda'a. Email godhuu danda'a. Konferensiin keenya Diseembar 29tti namni cuftinuu walitti dhufaa bakka isaa murteessinee konferensii irraas namuu dhufee hirmaatee haareenis galmaa'ee qaduraan galmaa'es waan ballama seene san akka irraa guutu isin yaadachiisnaa. Galatoomaa na dhaggeeffachuu keessaniif assalaamu alaikum. That's okay. Way barana, hambarana, talawana kiya. Ya ilman kiya, jirra jirtu. Assalamu alaikum. Roba fi aduru wal farqana tabarti. Riya ma tanana fi da qurbana no madura fi fika. Meti ya tanadisa. Ya Muhammad. Yani lena watu barana zupinja jabtu. Wimpitia. Dr. Hamza takana numanda kanja. Wanda. Nyaatame bebereda kharashabille khana fi shantami akkasiga. Ya Muhammad. Ya Boko asali sabe usa. I don't want to play with my business. Stop playing with my business. Assalamu alaikum Muhammad. How are you, Baba? Mali how are you? Wait, ya Rabbi, ya. Baba. Kapanawi, you know where? I have another client. Oh, ya Rabbi, ita kananda dukuba. Baba. Appointment isang parang sa nakapdemo. Ana si ka Baba. Kabanay. May hafur me thai. Ya, wafuranan kaya. Ani. Bye. Thank Ya Rabbi, ya. شركت لميسا ديسي خمرا قياسا خمرا نبر نمبرا علالي شبير سنة Muhammad. بابا منزل Ya boche amin fa. Syekh Absalam fa du fejani. Nagisi damo nagisi. ناسي جيس Iya نماسي kanang beito adi isanu mabira fayulle beito. أنا سجيس أنا ديسن Ya nagisi. رايتي سني سيلا جرا Mali. رايتي سيلا جرا بابا Ya boleh timbeka. Ya wali yanim beni aju viro ni wal farak anna tume kapan timila na fure. نخلي وقيا سبعة داريس Muhammad. أديرو بابا Haji om nagisi ta. بابا مالك انت لو جرا دلقا خد خمالك Baramata ko dangi haji singe so malata. أنا سجيس أما تسدينا كان أنا سجيس Ya Rabbi zadi. Kunte umri diyaw. بيزنس خيار في سبعة داريس مالك خيار يا بخايا وقتك Mal khair. Mal jawab. بابا بابا أنا دي سمعتي لا كبناي Ya Allah. بيزنس خيار Amal demu demta. أنا تمام Wayna duraku. Ya waynu masya mimbiran nagar. Ya waynu masya Absalam nagar sisa.
بربرنا نعم يا بوين أورميا ميلان إنجل لانو أنا ميتيجيزا أورميا تنتين كلا نديت أقول أنا سي بزنا فيا وجنا ما لك حاجة نمني تكاكت كوفر لقى يسي يا بابا خيمة بيسقط وي ما لك أفجي أبا خي لبل ميلانين بيلك جي أبا باقي نابر فانا هواني في منقدون هندي خيسانو ربي صدادا هذا باقي سنفتين دي سنا غرغارا وان هندام برجرادا ربي عمري سنا دي رئيس تكبير تكبير اتقمدني غورسا رافدتني يرو تكتك غورسا شيخن قفر راي متي درغ غور رايس كي تكني فدتني وروان كان اللي تدلغنو هاغدو حقا دبال وري غتربينو هاغدو ان شاء الله سغنتان تنيتي ففتي اينيتي انا جنريفو اندغيني تكبير تكبير إن شاء الله شيخ نخينيا شيخ أمين إبرو لففوقو سنرى إن شاء الله قرص ببريدا نفديه سوداف نقر سوداف ندفني جراني إن شاء الله شيخ فليتفضل مشكورا ومأجورا إن شاء الله wal nyate la kana banga dam suma gabab so dam suma godo wali muhadaran ساعات سنشتري يوتيوب ما شاء tin fa wan karat dam san san ما wan mura haram mura sawani dam sa godo كتير لا شيخ ساعات سنشتري كتير خير يوم كتير راي اتولدتي كندي مقالاتي معرفة تسكيني صلات ان شاء الله تسكيني السلام عليكم مركان اللي نو قبدن فكاتي بينمني والمجاجر خوني خمكا والبيخو تمام خمكا والبين بكا والغافدا حركه والفودا مصافحه وانجن نمو خو المجاجر يوم كان بين بكا والغافدا مكاس والبرد ان شاء الله يوم مكا والبين مكا والغافدا نمني مسلمه وجتاء osoo maqaa waliin gaafannee adda bahuunsaa bareedaa waan hin ta'iniif wal barnoota gaarii jenna inshaa Allah. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيبنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. وبليان الردي بني السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله ويا لما فاتف بك خنات ربي نجايا ولندو دي بسي شكري ساتين أصو فياك أمنو حركون تكا نمي تقولين خيسار ركتين ربي أرى نجايا ناسي ولندو دي بسي الحمد لله رب العالمين. وبليان الإسلام واني إقونتني ومدركة قد اللين جيسو يوشي كلي كنا جان إراك آراني أمو أكنو موجين واني إقونتني فايدة هدو والاتقابدي caayaa islaamaa caayaa islaamummaa calaqqisee bakkee an dhaabbadhu hoon oggu takka afaan oromootiin oggu takka amaaraffaan oggu takka afaan ingiliishiin oggu takka waa'ee fayyaa oggu takka waa'ee barnootaa oggu takka waa'ee diin wanni tun geggeessite hedduu dheeraadha hedduu guddaadhaan baastu islaamummaa baruu yoo feete bakka kanarraa barta jechuudha islaamummaan gosa biyya qalama daangaa tokkollee hin qabdu duba innamal mu'minuuna ikhwaa jechuudha tarbeezaa xiqqaa kanarraa waa hedduu barannee islaamummaan akkam akka taatellee waa hedduurraa barannee
caayaa islaamaa jalatti waa hedduun akka dalagamuu danda'u waa'ee barnootaa hammanuu dhaabanii fi waa'ee barnoota minhaa barnoota nama tajaajila barnootaa kennuu asitti amma haasawan waan hawaasni tokko walit dhufee mataa walit qabatee dalagu hundi sii dhaadu afaan beeynuun lallabaa turre edaa hujiin sii tana خطبة أسكراني وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان وتعاونوا على البر والتقوى خطبة نقول يادروا في كريسون خنا تريدوا أكيد جدا النفي بكيت جدا مرتيسة دابيك جرول المناماتف دي فملينا قرا بكيت جدا في أكيد جدا جرول المنامات خيسة مرتيسة دا هنقار ريبا فتلس جلانا فدو خناف wanni takka nurraa irrachuullee ni mala ammoo namni jirjiiramaa deemutu gaariidha namni muuxataa deemu gaariidha waan faayidaa qabu fudhachaa deemu gaari waan bu'aa isaa buusu fudhachaa deemu gaari الحكمة دالة المؤمن أن وجدها أخذها فهو أحق بها واني بريد دون تكا هجين بريدان جتي بريدان خروري بريدا ونمان بريدو تكا ومسلماتي تا مسلمة جلابد بكا أرغتي قبطو قبا وانساتي جان حال بريدا ما سرها سوما جروخنا وصو حملي والنبوفنت وصو قم بريدا خنا فور الرامبافنتي والغرغاري وجديم بريدا تهو نفكاتا كنما توقتي دوبا قما وان قبيسد دي osoo yeroon sijaajaa isii na jalaa luqqaafne waan tokko isinin juu fedhaa duuba waa hedduu asirraa dhaamsa kennamaa ture obboleeyyan islaamaa rabbi subhaanahu wa ta'aalaa warra qalbii waatti fudhatu qabu rabbi nu haa taasisu obboleeyyan islaamaa waan guddaadha jeetin laala carraadha akka nama tokkotti duuba nuti hawaasa ilmaanin nutti hidhaadha hawaasummaan nutti hidhaadha waa hedduu tattaaffii godhaa jirra wanni arra dhageenyu koon akkanumatti waan laafaa tokko gurratti qaawu gurra qalbitti qaawu gurra garatti qaawu gurri garii qaawun isaa gurruma obboleeyyan isaa kanatti qaawa jan asuma kanuma kanaa walitti dhufa wanni gurra kanaan seente gurruma kanaan baati jechuudha gurri kuni gurrumatti qaawa jan qaawun isaa gurra kana baya gurri garatti qaawu qaawun isaa garaa dhaqa sirraa garaa dhaqu waan qoonqoo malee hin dhaga'u duuba hujiin eessa jirti eessa turra wayyaa bakka tamma wanni hojjetan sa'atti meeqa irra wayyaa waan akkanaa malee hin dhaga'u gurri kun duuba waan biroo hundarraa cufaadha waan garaa malee duuba bara afaan oromooti kan hin haasa'u jiru horii amma dura kitaaba ni eegalle akkanamoo kanaafi gurri gara qaawu qoonqoo malee hin dhaga'u waanuma jiruudhaa qofatu gurra qalbitti qaawuu jira jaan gurra qalbii qaawuni kun qalbii dhaqutu sani gurri faayidaa qabu nafi dhalika la dhikra liman kana lahu qalbun aw alqa sam'a wa huwa shahid wanni kun dirqama taadu waan rabbiin nurra qara'uu fi nu barsiisu fi ergaanu fide hunda keessa gorsaa jiraa jaan nama qalbii qabuuf خغرة كله خقلب بيراجرو جانين ونساديم كوالك إنداو كبا وينجلو داف غرة كأجلو دقي فتو خجتشي سجلان دبر وان غرة غرتن هند دابا ما جعل الله لرجل من قلبين في جوفي نمني قلبي لمن كبو كأجلو وان هاسو مدقي فتو مرتي سادا تاكا تلماني مو قلبين اتورا بتنجراتو قبا bakki waan dhagayamu itti waraaban sadaffaan qalbiin ganda jiraatu mi as jiraachuu qabdi bakka haasawni jiru kana yoo qalbiin bakka hujii jiraatte yoo karoora boruu karoorsurra jiraatte yoo haajuma takka magaalaa keessaa bahu jiraatte zaati goggoyduu yoo as teeyse hiikkan isaa agasun daami wanni sadee walii qindaa'uu qaba obboleessa qalbii waa waraabdu
qalbii fagoo hin jirre ta'as jirtu gurra qaceelloo waa dhaggeeffatu hoggaa sadeen kun walit dhufe gorsi bakka qajeelaa faayidaan argama karoora kanaan haa deemnu wanni hin ji'u fedhu ni beeyta wanni hin ji'u deemu gurra dura qalbiin akkana wajji jiraattan gurra dura qalbiidhaan ta'u wanni hin dhaamsa godhuu fedhu wahin lakkaawa wahin dhaamaa waan jiruu ilma namaa keessatti nu fayyadu barsiisaan akka barsiisatti warri waa waraabdan harkaan waan gootan malee gurraa fi qalbiin gama kiyya dhaggeeffadhaa sibiila waraabuu jirtan malee qalbii teessitti waraabuutu hin jirtu sorry I'm sorry amma sii galee waliif gallana fakkaata waan dhaamuu deema waan ustaazni boru barsiisu irran deebi'a haarawan uumu wahirran deddeebi'a waan alaan ala wama dabren deebisee alala dhawa ni beeytame afaan akkana wahuma alala dhooyna haarawa uumaan jirru wanni alala dhooynu tuun waan akka maatitti jiruu keeysan nu fayyadu ani amma waan dubbachuu fedhu الضروريات الخمس واشن dirqama tokko kanamni hawaasni irra jiraatu qabu waashan tarabbin keenya subhanahu wa ta'ala anbiyoota dur kitaaba rabbuuse anbiyoota san irrattis jabeeyse shari'aan islaamatis dhuftee jabeeysite waan jiruun ilma namaatun jiruun namaa ta'ayaa qabdu jiruu beeyladaa osoo hin tahin jiruun ilma namaa tadaangaa qabdu hayaa fi kabajaa uf keeysaa qabdu ta akka rabbiin subhaanahu wa ta'aalaa gabrootan saa uume akkas irratti deemuu namni fedhu jiruun saa waan shanan sanirraa yoo baate jiruu zeeroo taatu yoo jiruu rabbiin hin jaalanne jiruu beeyladaa taati hayaata wanni jaan dhaabbachuu hin dandeenye rabbiin keenya subhaanahu wa ta'aalaa qur'aana kana keeysatti aayaata adda addaa yoo yeroon nu dhiifte qara'uu deemnu آيات أدى خيستي وان كانت الماما قولي أنبياء دوريتس دام سقولي والنسون لكويس شنجانين حفظ الدين حفظ النفس حفظ العقل حفظ النسب حفظ المال هوري عقلي لبو نما دين نماتي فماته وهند درا تاكجي ننقلوا على بودا بودا قلالو فين ديما دين نما تفماته روح النما تفمتوته لب النما عقل النماتس الفنا في تفميسين قبدو نسب هرماني نما هرماني علمو نما هرمات تفماته هورين نما خبجماته دين الفنا أكنا هنا أفان أمد دين الفنا أكنا بكرامي روح النما لب النما ألفنا عقلين ربي بيلدا وجه الدنوباسة ألفنا قبيني نما ألفنا هرماني سنسلني هرماتا إلمان نما خوني ألفنا وان كبجمو قبو وان يقمو قبو جري خنتي فمرتي جرون نما دابت جري خن ديغا مرتي جرون نما ديغمت جرو نمر راباتي جرو بروتاتي جرو رب سبحانه وتعالى جرو بيلداجين إمام الغزالي نكج رحمه الله إن مقصود الشرع من الخلق خمسة أن يحفظ عليهم دينهم وأنفسهم وعقلهم ونسلهم إمام الغزالي نكرجي واني شريان تيسو ديمت خايم تشريعاتو وان شنان كناجي دين أمتا رتي إيقو عقلي أمتا إيغو لبونا ما إيغو هورينا ما إيغو هرماتنا ما إيغو أمانتين إسلاما خايون إسيدا خنايا واني وان كان جيمس واني وان كان جبيس وان شنانا ما جنتيس روحي نما جلك بجم هورينا ما خبجم دين ما خبجم هندسي وان بؤا حواسف قبو وان جبي فمو قبو واني خنفال ليس خنا ديغا ديمو خنا وجه فالاته هندسا وان بديدا وان نمني درون أبتشوك أبو جيتشودا إذا نجرخني قباب سي
أكنا تدرا حفظ الدين دين وهند درا دين وهند أفوئرا دين جتون جراتشو يو أدبمو جتشو يو إسا قبت وان جراتو يو إسا دبدمو جرو إلما نما تربين جالاتو جرو ربين جالاتو أبدو جرو مو برو تبيل دا هنگ ربي سجراكي سنو مجرات دين وهندرتي فما أكتو لقد جاءت النصوص القرآنية دليل القرآن قنبيان نبيون نرتب قرآن واي دين ايقو لالتسي دين تيسو لالتسي خلي دين كنا كنجمني تيسوس لالتسي أكا واني تكايسان خرون أكا نلين خروت أمني أكا نلين تقمني أكا بكالين بني دليل القرآن خنو نامو طولا قرآن أولي آخر كيسا قرآن دانغان أمنتي داتي فمي دين واهن دراو إيغمي كرامة يواو الفن المنما أكتي فمو واحد خيسة ربين كين سبحانه وتعالى نبرسل القرآن خير إمام الشاطبين كجو إن حفظ الدين يقوم على قضيتين دي وكلامان تفهم توكو دين ما أرقم سيفني أركان إسا صلاة واررو وان أركان وان إسلام وجه والقبط هجيد اللفرت أرقم سيسو أما بركنا تخني ورديان ساتنا بيخ اتدلقو اتدليسيسو برچو برسيسو هجينو توليقات أوف نتناتو دين تيسا ورديان ساتنا أكل فران دبمني أكا قلبينا ما خيسان دبمني تخني ساتوكو خنا جانيني خلماني مو وان إسا خناتوك وان إسا بليس وان إسا إرئيسو إرائيقو جانين بدي إسا خنا قولهم أتشيفتو يواو قاوة تفدو دين الرائيقو جانين خناف آياني هدون دين إيقو رتنا مغرقارو أكا من تيتي فنو غرقارو بؤريسوس تهي خجيروس تفتشو تهي همتوس الرائيقوس تهي آياته الدو خيست ربين كان سبحانه وتعالى وسيانو دامي أكا دين إيقنو نرتي جبيس رب سبحانه وتعالى دين فكاني جراتشو هجيسا هلكني قويا هجتو وانا منتي فالسرى فقاتشو شرك استهي كفر استهي منافق أمة استهي وان نبرسيسا توران أسر نرى قراء توران سن هجر أولشني وان كان أكا أمنتي إسلاماتي سنو ربين كان سبحانه وتعالى نؤجج دوبا هجي دين الرؤون جلنا الرافقاتون ودين فالليس الرافقاتون دين تيسوج أنيني وان كل ستيه أمنتي تنتي بسخراء الدادات وان ربين كان ينجالني سن الرافقاني متمخين ينجراتون دين تيسورا توكو جانين شريعة إسلاما خيست أمنتين صحيحني أمنتين دقاة سريدا خران اتربي كل الباب مغلوقة هلا رب إنما جيزتو هندي شفادا إلا باب محمد صلى الله عليه وسلم هلا نبي محمد يو تاتي ملي يو دركين تاسف نجان سنتي تيانا وجه يو دركين تاسف نمي جرات سنو درا جرتيني أغر مقالات ديما قتين قافة جد يومو أكما ربين قد اتانا جان أمانتين هلان هندي شفادا هلان نبي محمد ملي صلى الله عليه وسلم خران ربي تين دياتا هندي شفادا خران نبي محمد ملي عليه الصلاة والسلام خناف ربين كن سبحانه وتعالى ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وان إسلام ما تين تكو دينين قد ربين قبري اتين أبدي اتين جيكري اتين جرات نمني جئي تلفتو فتتافي قد ربي براتي رانكي بلمو خنبرا اللي دبري آخرتي ورهون قوي تهاج ربي سبحانه وتعالى إن الدين عند الله الإسلام دين جتشو ربي براتي إسلام مال دين شرفاتي دين خبجاتي دين الفنات أولو لسي صوبين أكريفو نمتكي سيهاسو شبهان الدادا أمانتين مرة والفكيسون أمانتين أريسون أكنمني وان كان بلفو قدون لغاسي تنفكاتين دو دين الربنا ما هند انجفتي دين أولولا ما هند انجفتي غناس انجفتو تاو زمنا دركيتس انجفتي دوفي خا أولولي تكاي سنجل بيبتشيسين خمقات أريسون سنجل بيبتشيسين
dirree bahanii itti duululleen isan jilbiibbachiisin diinsan idin nuti deemnuun duuba kabalaa hunda firraafachisee muuxannoo bara dheeraa amata 1440 keessa jiru kana duuba ganas ما من بيت مدر ولا حجر إلا دخله هذا الدين الرأس بروس منا تكو خد أجان جارمي خس داويتين جارم خد دهبان جارمي خبيين جارمي يوتيس دنياتنا قبا أمانتين تنسينوف تيسي هلاتي ندوف تيسي جنبين كني محمد صلى الله عليه وسلم قوة إسد يبدوك أبا نمني تكو درون أبتشون دندو قوة ربي براتات تيولا لندوبتي نمني وانسا سن نقره قوة إسد يبدو ربي سبحانه وتعالى إساف كن إساتو حقا هيني أكنما إذا هيني نفي زهق الباطل إن الباطل كان زهوقا جانين ربي كن سبحانه وتعالى من تنترك قوتوتات واتك دبل وكن فيسف فو يسولي أكن فيسف فو يسولي أكن بربان وهي اللي تدبل وكن بربان دين قوتوتي ربي نوخن سبحانه وتعالى قبل ترى ونجروه أمانتيتنا خير سيدتهم جل ديمتي فتشو قوفا اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورديت لكم الإسلام دينا خنا رب سبحانه وتعالى دين قوتونا وان فو يسن انقبو وان دبل انقبو وان الرسان انقبو وان تكليه انقبو جل ديمو قوفا دوبا نما ربي سالافسه خراسا قبتي ديمو قوفا اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورديت لكم الإسلام دينا خناف كان دعوة الأنبياء خناف دين كانت يسوف نبي محمد قفامي بيخ ندرو عندك قرين نبي محمد قفامي صلى الله عليه وسلم أبا خين نوح أنقفع أنبيوت الراخاسي إلى قطسو أنبيوتا نبي محمد صلى الله عليه وسلم دين جارو لتر خرور أنبيوتاتو دين ربي جارو دين جبيسو وان دين فالي سر إلمنا ما إيقو أكنا تري وين أنبيوتا قرأ عبادة ربي نما يامو ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت أكنا إرقاء دبرسين أمتهن دخيست أنبياء إرقاء ربي قبرا وربي أجتي قبر مرة فقات داخجو خنا دين تيسو جتشون هجينو تتهجا نتناتو دين تيسو جامع ربي كان سبحانه وتعالى ومتنو قد نخاسي نبي سران عليه الصلاة والسلام ادعو إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن أكوامي أفيري خرى ربي أكنما أفير أنبياء أجاج ورى خرى أنبياء ديمي هندا خنت أجاج دي وني التنجرات وملمان تنجان الأمر بالمعروف والنهي عن المنكر جري لمان كن قولهم أنان أمنتين قولهم أتي جري لمان كن دونان أمنتين دوتدو هم ترى والدوركو تلتتي والأجاجو جتون خنان جارمي خنان تيفما تري خنا وني دين الرافد وبريان إسلاما ديرسته دوبرتسته خنا وري الرجال والغرغارو نمي نورا وابيخو ول دابته دبتو نمني وادك جيفتي هندي وهي بيخا إيسا وني تنبري دومتي جتشو لكي وان كان ربي نجالتو جتشو ودليل قد قرآن قرأني دليل شو كفامي وبريس إسلاما ندن دي سوا هند دوبا خنا هند الرمو ولد دفني أكا مجرو خنت أكا والغيار راتنا جلا خافني والغرغاري إلى قيار رات إلى أمتي الراهرماني أكسين نجيان تمرم تقول أجر رخنا أكا خنان ديم نمني هو جوا هجت واخب خبامي ولد دفني هو جوا هجنو ولينجراني هو جوا هجن أتي سوجت جام أني سوجت جام خنو دروتا وخولي سني في أنيس جهتي ينكب أتيس جهتي كب خنو أولي خنو هو جانو سنيس جه إسا فكاتو كب حواسنو خنو وليني وان كانوا قد إجا جيتشون نموني مرازي خنرا وكلني إسنو اتهفرسا نتمو دوبو ما يخون جناجان دنيا قبا كان جرى بيخ بأباخي يخونين يخوني وان جرى في الدو وغانا كوتي خيسان جرى فالان فول هركان دلقا أفاني يخون جان أكرم وكرامي هجي هجتا يخون أفاني جانتو أكرم وكرامي هركما كلا لفافتيس أفلاي أفلاسيس جولي كرابيخ نمني جولي في دنجرو خدو فيلا دنجرو مجاني سكران دنجرو أفلاي أبا أفلاي أفلاسيس ستي هانا كو جي بر مسكينة والله أكمي تنك سيتي ديزا أتي تني ابن برو تلينا كيبر خرائي تنك أني رنفيني أتي ويلكاتوكو ويلكا بشان اللي ننفيني بوتي ويلكاتوكو لا وين سنقرسيسو فديتو أبيك أكرمو كلامي ويلكاتوكو واتي ورابو واللي رابني أكتي ورابا يوم غوني واتي ورابني دا
waan garsiisuu fedhee bara bishaan dhugullee fi waan kana itti fayyadachuuf willee tanarraa banuu qaba akkana wakaraame isaa cufaa akkanatti faayidaa ni qabaa inji faayidaa uumameef ilmoo akkanatti taa'u jirtu mucaa akkanatti taa'u jiru aflahi abba aflaasisi yoo jette ni deemaa karaa kun akkas taatu mana barnoota sin geessin aflahu majiin asuma kaayi mee namni asi dhaga'u mangistii irree kun wanni abba qaba mana sin dhufuu ta'an yoo mucaan akkas ta'etu kun immoo arra sin tuquu guyyaa sin dhufuu qaba immoo guyyaa falli tokko hin jirre maa kana gootee mana barnoota quraana irraa hambiftee kuni gaafinsa fuula keenya dura guyyaan siitii beek na duraan dogoggorin tuuba akkanaan tiisina wal gargaarree waa goona hoggaa wal gargaarree waan tokko goon nuti hundi goonee ja'ama bifa kanaan amantii tiifachuu dandeenya rabbi subhaanahu wa ta'aalaa amantii tana diin kana akka oolaa bultii teenya keessatti ittiin tajaajilu ittiin murree murteessinu ittiin wal'aanamnu wanni hundi nu harkaa dhumtee min bara tokkicha kanaa fi ni haa qofti nu harkatti hafe salaataa fi salawaata wanni nabirraa dhaalle waan muraasa harka keenyatti hafe kun nu harkaa fuudhame nu harkaa laafe quraanni silaa waan bobbaanee ittiin gallu waan oollee ittiin bullu jiruu teenya ture tiisuun saa tokko kana kanaaf rabbiin keenya subhaanahu wa ta'aalaa akka namni rabbi biraa waan biroon gabbarre ilma namaa dhoorkee diin kun akkan tuqamne gabbaramaan allaha qofa akka tahu irra waan aqim wajhaka liddiini وأن أقم وجهك للدين حنيفا ولا تكونن من المشركين لفا في دوران الإفتاء قد جاني خرا ربي ديمون دين تسراي أكاك اللينسي بلا كلان أدى بلان أمنتي فكاتو أمنتي تنان هنجيني إرائيغني ربي توكي تقبني إبادان قبرا ديمون دين تسراي جانين ربي كن سبحانه وتعالى خنتنو أجاجاتوبا ميغا بابسيتين جوزة تاتيان تدبرا وصو سيجاجن نجلان فود أمني أكا ولي قلت دين تيسون اتدلقون براتو في برسيسون أكا وقران اتيامون هم تلتو تأججون هم ترى دوركون حواسني خون والغرغارون إيرا في دبرتين أمانتين وساسا دابيخ بلتي وساسا جي مكمايسي بيته أمانتي وساسا كاتين الراد الرانفتين تو وساسا تو يو وساسا وجيون كامني namoota amantiidhaa warra ustaazanii warra imaama qofarra yoo dhiifamte muka jihaa tokkoon ol fuudhanii jihaa tokkoon lafarra harkifamu akkas taha sheekotiin karaa ofii qabdee warri ustaazasi karaa isaa qabe iree jarri karaa laman ta'u jarri kun karuma tokko qaba karuma garaabe karaan kun amma carraan isaa maali siin jee lafarra harkifatuudha carraan jarri ofii qabe harkisi shorroys ilaa yoom akka shorroyfama gama kanaan jala seennee ol fuudhamuu qaba akkana ta'uu qaba duuba akkana waggaraame ba'aan jara sani ranni haffallatti miizaanni waan kanallee ni eegama jiruun namaa ni tolti duuba akkanaan jara keenya wanni isin guyyuu wanni lallabaa oolu kun kana duuba waanuma dur nu kaafateen nu jalaa hafuu didee wal jala deemuu dadhabne duuba amma moo jirjiiramnee wal jala deemuu danda'uu qabna duuba والجلد يمودن دو قمن نمو متى ججبادا أنا اسم بيخ أكا جباتاتا أكا لافن اسم كيسن جري أنم بيخ دو خيسا وان هاسا ودي توكو لافن اسم كيسن جري دو انتو قرين نرى وان هاسا واني اسم الرافن جري دو هاسا وسنرتي هجينا دبلا أولي اسم كدد هنا هاسا وينا جو هجي إرنا دبلا هاسا وسنرتي جارتي راجاتا كرغيسي نماتو راچي نما فودي جاني بار ني ملاكي هون افاني ني ملا خنا ون اسي جوبر افا واني تولچي دي كابو بي فودي جلا سوكيت نينغال فدا جي دكي جان مال همته ديروغا ورخ يني سوكيتي مال همته يو علما همت ناقا نوقبا نين فدا جي بدي ربي راچ سننكسين آمين مولمين آمين مولمين يزيجي ربي راجع سنكسيد بيخي جارتيني بربادة نموي خاني أنقول يود أما أولو خنا نتجارتين وقع نبرا سوكيت بربانية قلشنا إسي نمو إيقال لك خنا سكيتني جارسا سوكو إيقالينا مغلشو دابي لميتي يوان هنجرين جرجيرنا آدا در جرين نتين باسنا غافا فرقاتينيا isinillee tumne caccabsinellee ariinellee
ammoo takkaa jalaa hafneen beeynutu cabsinee buulle hoolaa qallee buulle buuluu ni beeyta ni yaalle lollullee ta'ariine manguddoo gandaa jaarsa kabajamaa finne aboo haadha ilmaaniiti akkuma afaan nabadee haati ilmaanii ilmaan biraa deemte rabbii ji haadha ilmaanii naa deebisi jaarsa guddaa ulfaataa gandaa erginee deebif takkaa halkan sadiin bulle jaartiin teenya baate halkan sadii takkaa bulteen beektu doo na kijibsiisa manguddoon dubartii tun biyyaa dhufteemi ammaan soban haasoo jira madhugan haasoo jira takkaa halkan sadii isin jala hafne bargaa haqa rabbiiti bar takkaa jalaan hafne tu way waannee miilarra kufnee araara dhaamne araara warraa dhaamne keenye warra keenya deefine soorii jenne agara wakaraame aboo faraqumallee ta'u nuu kafalaa hadaraa yoo guyyaa maa aartanillee hin juwani aarri numa jira yoo aartanii mana kiyyatin dhiyaatin lee jettan hadaraa nu jala deemaa nu galcha lafan nu dhiisina bismillaahi kolkoloo lafa wal dhiisuun aadaa nama keenyatiimi aadaa nama keenyatiimi lafa wal hin dhiifne anuu faraqaatii ya lafatti hin dhiifne lafan nan dhiisinaa dhaamsa kiyyatu isin juuni sodaattanii anumaa jaatu kanuma kanaafi rabbi nu haalagu hifzu nafsi jedhaniini خلامنتين إسلاماتو حفظ النفس جنان خلاماني مال روح إنما خبجمتون روح إنما تفهمتو هذا راجل اللي تلينا الآن الموت اللي ناهم زمن إنه تخيس جرو زمن جرون ودبل أونا ما فكاتو ركت وسوق أنانين جرتوك أنانين دبمت روح الراحة قدود دبت ودما نياتي دو ودو بشننتو وان بريدو يابتو من بريدا خيس قلتو روح الراحة دبت ودو أكاونتي سرم الله تولان جرو هنگو ومن الراحة namni mana bareeda irraa haa godhan jiruu beek gaafadhu ollaa wajji dalayduu fi qaamata jahaatama qabu khaxoorataa ta'e hunda wajji dalagaa jirtaa gaafadhu mana keetii takkaa raahaa gootee jiin qabeenya keetirraa raahaa gootee jiin waan qabdurraa raahaa gootee jiin takkaan goone namni kun raahaa qalbii namaa godhaa diin dhabi alladhiina aamanuu watatma'innu quluubuhum bidhikrillah alaa bidhikrillahi tatma'innu alquluub ruuhiin raahaa dhabdee namni garam deeme harka fiitin lubbuu fi balleeysu deeme wannin dhaamsa naa himisiin juuf rabbi nu haalagu rabbi waan kana lammiiti yan dhaqqabsiisini warra irra jirurrallee rabbi irraa haa dhaamsu ruuhii ufii intihaara jedhanii uf ajjeesun karaa adda addaatiin ani Austraaliyaa Milboorni dildila dheeraan arge ka boolisni irra taa'u maal boolisni dildila harraa godha jennaan barnamaatu hoggaa aarii achirra bahee uf darbaa san eeguuchi ta'aniya katabadhu baabaakii in dagatini uf bira katabiin sinje zamana biyya kanaa keessa dhufu karaa adda addaati namni ruuhii isaa kaballeessu maal jedha raahan godhaa jedha kalaas dadhabadee cinqii tana keessaan uf baasaa je cinqii furmaatan itti uf ajjeesuun furmaatan cinqii fida cinqii itti aantu juuza cinqii itti aantu nama dabarsamoo cinqii namarraa fura dabuu afrikaa ture gaafan dhaqe namni tokko maal jettaniini ijoollee bira daraga ijoollee teenya bira hojjeta bakka foon maashina foon muru achi hojjeta bakka foon dalaga maashina foon qaqallisu kan beeytame achi hojjeta ijoollee nama inni hojii bira hojjetu mana sanillee seenee ilaale namtichi kun maal jee gurraachi kun anamma ga'ee firraa hin deemuu fedhaa jeeban garam deema gara uf ajje duum fedha khalas nagayaa jeeba akkana jee haasawa jadi bar lafa jala guyyaa biroo yoggaa dhufan kunoo mataan isaa lafa ta'a qaamni isaa achi taa'atu maashina jala mataa isaa qabate waan guyyaa akhiraan beeyneef jarri kun waan itti aanu hambeenya waan hin beeyneef lubbuu balleessuun furmaata ta'a jarana furmaata rakkoon ta'a furmaata rakkoon ta'u lubbuun tiifamtuudha lubbuun ajajamtuudha rabbi subhaanahu wa ta'aalaa akka nuti ruuhii teenyan ajjeefne akka harka keenya ruuhiin baafne rabbi subhaanahu wa ta'aalaa nu ajajee shari'aa islaamaa keet ruuhiin namaa tiifamu taate وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة نبي كين محمد صلى الله عليه وسلم حديث جمع روح إنما خبجمت أكتات نماهمو حديث لبرس نبي صلى الله عليه وسلم من قتل نفسه بحديدة وحديدته في يده يجأ بها في بطنه في نار جهنم خالدا مخلدا فيها أبدا نابرس جديد خنا جولي أستاذني أسكيس جرت
جولي قرات سنة برسيس شريعة إسلام خيتي أمام تكا دين نماتي فما كتي روحي نما مو هنگم تكا خبجم تو كاتي روحي في بليسون أمو مصيبة قد أكتاتي جولي ندوتي كو حفظو قبل أكا دعائي منا سينوتي في منا رابهو ديوتن حفظ زنيت نمني روحي سا سبيلا أجيس النبي صلى الله عليه وسلم دري أجيس خاسي بيلسون أركم ساخي يسجرو غراسا أفدر قياك يا ما إبدا جهنم كيستي خالدا مخلدا فيها أبدا أتخيز العالم تاج النبي عليه الصلاة والسلام من تردى من جبل نمني غارر بروري خديل دل الراخوف زني بيخ خديل ريفو سنجو نمني غارر أفكار سيلو بوسا بليس قياك يا ما إبدا جهنم كيتي غارا جهنم كوري قيو غارا سني راك آري دعا نخا أول ديبيا ندعا نخا أول ديبيا ندعا يا سبحان الله في قيا خنقت خالدا مخلدا فيها أبدا زلالا من خنقيت تاجد من تحسى سما نمني سمي دوغي أف بليس سمي سنقبتيتو ببدا جهنم كيتو قيو دوغي لفدوي خاي دوغي لفدوي خاي دوغي خالدا فيها خالدا مخلدا فيها أبدا خنا نبرس النبي محمد صلى الله عليه وسلم أكا بك خنا الرافقان أكا دوغو غوري بك خنا سيني نبي كينيا محمد صلى الله عليه وسلم إرانو إيغ صحابات توري صحابتك توكو توري هدو دولان هدو جباد كفارة إرين لفرافيته هدو هجته صحابة نوغ نبي محمد براتا أني هاسوان أرى أبلو ما هجته نتي وان تري وان كمنو أبلو تريجان أما سيقلي أبلو تريجان نتي وان تريجان هو في النار جاء النبي صلى الله عليه وسلم إني ورأي بالذاتية صحابة الرفتن قرين ما أمنتما وشكوا لياد نمت جي ربي أجاك قبصا يخونا كمي ورأي بالذات توكم موجة لديمي لالون قبا جيتو وما نبينا كنا جيف نمت جخانا هردوفي لالون قبا جي جلديم بك إني تاو وجتاي بك إني خو وجخاي ودو مكاسي اللولو مداوي نمت جو خندوبا هقا مداوي لا لا سنسبرو دبي سيفي سالفت دابي كارا غراتو فدابي إرى خوفي دوبا مالتي ندو يدوبا نبي دفانيه من أشهد أني رسول الله نبي صلى الله عليه وسلم نبتكي سن درجة إن رجو قرتي صحاباسا ربي يجك أبساواتوري روحي سابا لي سودان هو في النار جي النبي صلى الله عليه وسلم إيغا خنا جول لهما سوري شيخني وائر سوار راكيا سان خراتين دابي بار شيخني وادا إرغني بري أمو من كتب جيبر يو على مهمة نو قبا جيبر ديفا مس بكال انجي مثلا لي ولي فكاتو يو نقبنا وجت بشان غلا ركون تنجا منن قمنو بشان كيسا غلا قبنا نو قبا نين فددايا يو وجي في غوهين ددبجت نهندا غويا اسن المال ادم غو واتناف ولدغيف نو هندي قروت يتناف للبنا اكرو غرامت اسي وني ولدغيس دنيب غارين كيسا غارين رويا خون دريف ولدغيف نو هندي خينيا هيودا بكتك للبنا يو وجي همت انا قبا جيتو يو خنا على تيمو ورخي ناقل تاجيبر وانها سوان التناف نرتين في ديبر هون دي جل دني شرا الى موتما تقلاي منستير ها سوان تري نافيت انتر يا سوا خام شونتي خان شري خان اريتي اوروميا اللي خبا مريتي سي اسويتي كرو غرامي سر في انكسر سبتي وجتني نيت ها سوال مي وني اما بربان اني الدمر وان جل جيسه تيكو قبضو في ددو وان بينها ولقماتشنو شريها كنسنو أكاس جديبر ألان لها كنسنو والهمتشوها إرفنو أكاس جديبر كنتي كي شبو إرفني وان بريدو كبانيه ولي دبلمو ولي ملين تولو قالتو ما شيخي دوبا أكنتي روح إنما خبجا في ألفنا خنا قبدي وان كان جوليتي تكوسنا برسيسا akka du'aa'i huccuu hogga uffatanii barseet usaanii waan kana barsiisuu qabatu shari'aa islaamaa keessatti ruuhii fi balleessuun hamaa akkate kana qofaami ruuhii nama biroollee balleessuun shari'aa islaamaa dhorkaa akkate yeroo garii waan namoonni tokko tokko dalagu namoonni tokko tokko ka ilaalchi kararraa maq ilaalchi isaa baaburri isaa hadiida gallakkis beek rabbi nu haatisu baaburri hadiida irraa bahe yeroo garii beek namni baaburri isaa hadiida irraa bahe ammoo ka maqaa islaamaa himatu yoo namoonni gariin maqaa islaamaa balleessuudhaaf nama islaamaa fakkaatee ruuhii namaa baasaa oolu tiiviitti agarsiisu
duniyaan guutuun laaltu namni islaaman beeyne as taa'ee laalu ableen kanama qalu akkanuma kanaami ablee adiin namni as taa'ee islaamatu kanama godhe jee gandi kun guutuun irraa iyyetu dhugaa keeti ati mee nama muslimaa yoo muslima dhugaa taate nama dhugaarra diin kanarraa leeccalloo qabu taate waan ufii akkasit dalaydeesan nama garsiifta nama biroo nuti nama dalagesan hun beeynu yoo fedhe isaanuma kanaan nama san wakkalee akkas goosise akkasii barbaabaa kiyya yoo waa'uu namtichi akkas dalagesu yoo nama nu himatullee taate dogoggora isaati malee amantiin irraan gaafatamu islaamummaan irraan gaafatamu ruuhin namaa islaamummaa keetti ruuhin ilma namaa tiifamtuu ture rabbiin keenya subhaanahu wa ta'ala ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق روحي رب كبج تربي نسي أجيسو حرام قد حرام ملتي أكن أجيفني رب كن سبحانه وتعالى دام سنو قد نمني خيساو مسلمته مسلمة كوفي أكن أجيف ومن قتل مؤمنا متعمدا أكرج رب سبحانه فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وعد له عذابا عظيما نما مسلمات ديغا يو بافته وكتب الله القصاص يو نم تو خي ديغا نما باسه ربين قصاصا خراغو اكرا خفلم روح النفس بالنفس خراغو رب سبحانه وتعالى روح نما ايغوف جج نمي روح نما باسه كروح سابات خغور نما مود غور ساك مرمو خرك نما مود رك ساك خيج نما بيسجي ساك بيتو مالف نموني غنا اكا ادب غود ايتاو اكا نمني روح نما تن تبن اكا نمني قام نما تن تبن تيسو رب سبحانه وتعالى ولكم في القصاص حياة يا أولي الألباب بر قصاصا خنا إرا خفلو خنا ونين قديف إرا خفلو خنا خيستي جروتي سني جرابر جيتو توكي جوابا ليس خنا ملي حواسن بروغنا خبجان جرات أن أكنا مددجا أدب قد إيتا مدايو جلر والآن قيو قبو مثلا وادي باولت قيو دباولت مدان ندينتي هندين تو مدان شريعة الإسلام بؤر الراوال مداتنا توبا بؤر الراوال أنا منفلسي خلته هيته دابو نياچفته وان قبض درو غورته اونچا باسه خنا باتي جهبود امثلا بود من هداتي غديفتا توفتا ميقا خبري اكيتا اي قرا اي قوف سنوجتي خو غدو فدو ابروس غدو مديبي وهاكدا وهملس روحي نمازين ايغمنه من هداتس قلان تاني باجني موتما سدومون ديفنه راكون تينيا راكوما دقيق ساعات كخيستي نما ميقا الدنيا رادو اميغا فدواتي خرام ليدان ربا كو فلالين اسيو أنا بيخون من برنوتا خيسن من أمويس مراتو متكو سكراني جولي كدو قد كان مختلا عقليا تكو عقليتنا فيا كم خوفينا من خفنا الربوس سلا نمني سنما شهادة جوتاتي قال لي سين كيبيخ نبي تعرفنا كلا بخير دبر مالي سنني يسنك بجنة أكل وكراوي ولا لسين قويو نما دبا ميكل لكابو عقليتنا تكو فيا قويو عقل ما فيا كم نه خينيا يوم أكلين فيان كم نه يو ركونا كثير أرقم تأتيكو أكلين خنا فيان ما نوني جنة هو يا ربيات نجيني أرقمون تدين جدو مداتنا بور الراول أنا من جبرتي بماجرته خناف ربي سبحانه وتعالى ولكم في القصاص حياة يا أولي الألباب نمني روحي تكجيس بغير نفس ملت فكأنما قتل الناس جميعا أتي آيات مخنا دقيفت ملي قرآن ربي نبوذ ملي أولولا ما دقيفتين تو نمني روحي تك خرام ملي أجيس أكنما نما دنيا الرجل خنا قوتو قتيتي يا ربي سبحانه وتعالى اتقافة من ساتي بأدبينسا ومن أحياها نمي روحي تك جراجس تبيلو تبيلا باسي جراجس تقوكم زي نكبر رأي ولي جراجس تأكمل This is the first time I go to an event and you have something like this presented in front of you. At least I know what kind of time I'm dealing with. Usually have someone in the back saying, you know, you can barely see what he's doing, right? So this is good. It gives me at least an idea of what I'm dealing with here. Again, once again, please, if you have kids, keep them next to you, please. What I want to share with all of you here this afternoon, inshallah, I'm not going to talk about drugs. I'm not going to talk about zina. أكروه إنما خبجتو تات ديجنا ما جنبونك بديتات ويا قيامة أول الدواوين ثلاثة قال من سديو مجان قال ميتك تربين إيفمن مانغوني قال ميتك تربين هما نمر اللالي ربي برتو ماتي مسيدي سودان قال ميتك كمو
تأبدا ديفمون دندين قلمي إيجاتي جانتو أول والنفول ربي تقلمين درا قرآن نافدياتو قلمي إيجاتي إذن حال لخو نخيسة فموتا روحي نما التي سوته تينيا التي سوته حال لخو نخيسة برata موتا خون عقلي حفظ العقل سدفان عقلي نمات عقلي انتي فمتون عقلي تنت ربين هاسوي عقلي تناتو صوابا في جنتها في إبدي وانتي هاسوم سببا عقليت يو عقلي جراتك أرعاجي دبسا هجدا نقرأ نو أججي آيات سمي في ربي نرتبه سبحانه وتعالى آيات عليه أدى ربي نرتبه سو عقلي تهاسوي ورخنا وان كان خيزة غرساجرة لقوم يتفكرون لقوم يعقلون نما عقلي كبرتي هاسوم يو عقلين تقمت دين تقام دين انجرو جيتشون أجن انجرو جيتشون نبي عليه الصلاة والسلام رفع القلم عن ثلاث نما سدي تقافتم نور انجرو جي مراتا هم فيود دائما حقا قدتود نمني قاقبي هنگا بيّنتود أجن جر انجرو جنا نما رافع هنگا خوت سدين كن أجن جنقبو لأنه أقلي سات جري يو أقلي انجرات نمني أجم أقلي نماتي فهمتون ألفنا أقلي انتون جرجيرمو وان هنتان اتفلتني أقلي بل ليسو وانما سكران ستلفني بل ليسوا تناف نبي صلى الله عليه وسلم كل مسكر ومخدر حرام جان امتا ميقدركم ما في بفري في افرتما درا كل مسكر ومخدر وننا ما هدوج ونسمونا ما هدوج ونسمونا ما جرجيرو اقلينا ما جرجيرو اقلينا ما دويسو هندسي حرام جي نبي كenya محمد صلى الله عليه وسلم وان دوغا متو وان نيادا متو وان فنفتا متو وان مرفين ديرتان تو كل مسكر ومخدر حرام جي نبي عليه الصلاه والسلام أما تديرا سنتنا ما أسكر كثيره فقليله حرام ونيو قدتنا ما مجيس تكون سيدس حرام جي هلاتنا نراج أفدو مكا أدى خوان لغني تبا فما ديمو وان ياتن تأدى مكان أدى تبا فما ديمو نخي خمري لغوف جراتا مكا برو تبا سنيتي جي خمرين كبرو مكا راجر جيرانيس تنا حرام مانتون بيا جيبني تي الفودامو بكراخان الرخاسي الى اسد جيبا خنا نمني فودي اركما كبا ربنا في سي ربي عمرتي ربي جيبا خنا سنفوس ربي سي حالا غدو جيبا بشانين بانوبر خجماني حفرس ربي سنفوسي ربي ماتي تيتي في سله ربي جيبا سنجلاسي هاباس ربي نجني واهلي مما يعملون جيبا انبيان ربي نجني واهلي مما يعملون وان حجه سنجلا ربي نجاسي هاباس خوني عقلي نما وان هنتان اتفلتني عقلي بليسون أكبر باكسان تهين وري عقلي إنساني بدي عقلي إنساني خرام لي أوفي ربي سبحانه وتعالى إنهم إلا كالأنعام بل هم أضلوا عقلي دانقر راباته بيل دلك يا ربي كينيا سبحانه وتعالى عقلي نماتي فمتولا خبجمتولا عقلي تينيا جولين تينيا وان حرامتي نمني خين حرام وان جاني رافقاتشو أكدندو ربي وان ياتا دوغي حرام سر غودي بيتي غرغري سيتي حلال سينغوني بيخدو وان ياتا دوغي سي حرام سر غودي بيتي غرغرين سيتي حرامات هيدو يا اخي خرا نغياتين هوري دكي ربي بلودا خرا حرامين نورين رزقيتي حلال بربادد خرا حرامين بربادين خران حرام حلال اودو جيرو نومنغو هدوم مي فداجي حرامي تنديمين حلال تكاتو حرام قد الرجال لأنه دنيانتون تكاديف براديم دا تكايسيس براديم لما نراتو كدو مالك بتقول يا فول ربي ديم رزقي خانكي تولشي بكا نياني خير رادو فتولشي بكا دوغاتين تير رادو فتولشي نمني بكي رانياتو في الرادو بده دينسا بكي رزقي نراسسين تكتلو في الرالالي اي سرانيا تاجرا اي سروانا سيناجرا خراخمين سيناجرا لا لك جلو تدو عقلي تنتيتي مبزن سيسي عقلي المنما تخا قد خنق أبدي رب سبحانه وتعالى تناف عقلي تنيتي ها سوي دوبا عقلي نكرتي تفهم تودا عقلي المنما تفهم خيس جراتي بفخنا لقد جعل الله سبحانه وتعالى عقلي المنما خدر كمني أجي أمنتي دا يرتبوه رب كن سبحانه وتعالى تاسسه عقلي كبجم تودا عقلي نما إيجامو قبدي أفرفان حفظ العرض حفظ النسل جانين أسنا جبيت يدرا شنين نما هرماني نما إيجامات دين ربي خيت دين أنبيوتا رتي ربي بوسه هند خيست هرماني نما إيجامات هو قبا هرماني إيجامات هو دف هرماني نما أكا هوري أكنتان
hormaanni namaa akka beeyladaa akkan taane hormaata ilma namaa nama rabbitti amane hormaata beeyladarraa rabbi adda baase karaan kanaa karaa maali karaa fuudhaa fi heerumaa qofaan hormaata qabna nuti maal nin dogogore matallee lullee ka mustanii teessanii ka wallee bakkarra amman ga'e fakkaadha miskiina wallah karaan naafi'ati rabbi ilma namaani uume dhiiraa dubartii uume jaraan kana lamaan ka walitti haajamu godhe an gowwaa mi beek gowwaa mu magaalan dhageeyse jaartii dhoysa jammanaa gowwaalan seyniif isin jeebar jara lamaan kana uume ka walitti haajaman godhe karaa walittiin haajaman ammoo tokko qofa godhe duba karaan sun kami karaa nikaa rasuulaa jedhaniin biyyi teenyetti nikaa Muhammad ni beeyta karaa nikaa Muhammad qofaani jari lamaan kun walit dhufuu danda'a karaan biroo hundi cufaadha amma duuba naafeet akka guddanneemi hoggaasan sanata kanarra deemne heerumaa jira ilmoo halaalii jira adeeraa jira akaakoo jira soddaa jira hidda sadeenii jira hormaata kana akkana uuma yoo kanarraa mayxe hoo ilmoon eeysuma malee abbaan qabdu haasoon isin galle eeysuma malee abbaan qabdu beek karaan abbaa zeero karaa kamtu jira akka shari'atti kunuun jiruu beek akka namaati malee akka shari'atti zeeroo ba zeeroo akka immoo gandi kun godhatetti karaan jiru karaa kami karaa haadhaa kana firri jiru yoo fira haadhaati kana diin al-islaam ummat al-islaam hormaanni namaa eegamaa ta'uu qaba karaan fuudhaa heerumaa karaa kana nasliin namaa eegamte nikaaha rabbi godhe karaa shari'aadhaa ka ilmi namaa ittiin fankihuu maa xaaba lakum min annisaa fuudhaan hunje fuudhaa fi heeruma fankihuuhunna bi'iidni ahlihinna warra gaafadhaa fuudhaan hunje agaruma godhaabe kabajaa warra godhee warra gaafadhaa fuudhaa jee fankihuu bi'iidni ahlihin hayyama warraati warra gaafadhaa fuudhaan hunje rabbi subhaanahu wa ta'aala warra gaafannee fuun nama ergannee ilma baluutu intala baluu dhufate jedhanii gandi ar'umaa'u warraa xiqqoo bunas dhugee akkanas jejjee agaruma godhaabe bakka tijaantu jira gaa'edee sorry namni akka beekee intala abaluu dhufate jedhan taakka dhandhaaraa turaati guduun faanurraa hiikaa jedhanii guyyaan deebi ammas dib godhanii namni nyaatu adeeroo irraan gore haaji ahmad hin jiru haaji ahmad tamaarii sirrumaami guyyaa guduun faa hiikan dhufee namni dib godhee gandi hundi nyaate intalti baluu qaadhimaa baluuti jedhaniin qaadhimaan jaartii mi beek hanga irratti qaadhimaa beek qaadhimaan jaartii miti waan xiqqoo takkatanii waraabee agartanii mee namni argame qayroon tunni jirti dagarte mee harka ol qabi qayroo qaadhimaan jaartii miti waan juu tokko khaliin akka xiqqisho namni argin amma barbaada laala an amma warran deebu qamaraa taan taane khasunuun laalamin maalin godhaan kanarra deebe maal na fayyada laali bakka san barbaadi ni jirti bakka itti barbaadaniif booti mucaa bakka itti barbaadaniif hormaanni kun akkana eegame ayyumaa imra'atiin wanni tun waan iccitiiti yoo akhi namaa miliqa lafatti illee waa fuudhanii namatti hin galan dubbiin hamtuu akka taate ayyumaa imra'atiin adkhalat calaa qawmin man laysa minhum فحرام عليها رائحة الجنة إن تلتتك تورط كرسين سفت إلمو إسان الرانتهن شرفكا جنة أرجون إسرات حرام جن النبي صلى الله عليه وسلم شوف وني خواني كتي وانتيب أخمتي يو كانت هات اللي أكدبين أكنان تاني أيما امرأة إن تلتتك خأمتا تكرسين سفت نما إسان الرانتهن على فوتي فيد هركان فوني بيخيكا هركان فوني بيخ فحرام عليها رائحة الجنة شوف كا جنة أقرت النبي صلى الله عليه وسلم أكن النسل إنما تفهم تجرخين هرماني أكتي فم هرماني نما علم بلو أبلو بلو ور بلو غوس بلو بعد بلو إلى آدم تين لكواز إنجا قرين هم أن اللي وانجا آدم تين بيخو أما خانجا آدم جواز كيسا كجروتين أمان عنده ور أباس الرخاسة إلى أبو تين لكواز إنجا بر هرموت أبو جين مالين دهودن تكون دبيتا ديلا سنسرات الإيرا خنا مالين لكاودن دينجي خراتك كتاني كاخنا دوبا يوغن الجيران المبيات المبيات انتلبيات أمريكاوي فرنساوي جرمناوي إثيوبياوي تشايناوي
مسكين أكلت يا نمني دي بيدوبا إلما بيا تاتا كل نوتي إلما بيا دورا إلما أباك أبو دورا أباخين يبورا بودا إلما بيا تاني نمني بيان كم ننجرو كانوا كلامي نوتي اللي لما مالي في إثيوبيا جنتا ما أوروبيان جن جنين نتنكاتو رجعندي خون إثيوبيا راين دو في أوغانجي أما نواجي جنتا موجين ما أستن أما نواجي جندي يا مسكينة والله أكمل شيء إثيوبيا راين دو في جا دوبا كفيجا أوروميا راين دو في جيا هايا هاتو إيشي بلطال كشي أما زي قالي أما الماء قد فتوني فدا ديما سوري علي إثيوبيا إنجي نجند بوي سنغا بدرا أما نجتا موكا بسنجتا موجي آية ولي اللي نكلافنا نتلا لقوم ديم نخنا وهمتون نديم لدو كروا كلامي أصل ما همتون هواسة نديم لدو هوجا سنيس تانو ما في جنة بنود نمدو كو جمع جرات أجي تشوف عند خينيا مروم نيت زيمتي دين نيت زيمت أسيك أبندي إن بيدني ما ركلا إذن هند أول باسا مقالة رأول تاجد أسي والدم نيبان غري أسيك أبندي أسمان كروا كلامي أما ولي قال لي نفقات مشاري الموجود بتشوني فداجي ماتي نسلين نما أكنا إيجام تودا جرخين هدرا ونسني دامر سنسلات دوكتشخان عجبي سادو سنسلني خون أهرماتا خون خهيرما خون خفودا خون يودا بمي ربي سبحانه وتعالى هجوما قرآن النؤجج انت لا مؤمنا فودا قربا مؤمنا هيرما انت لا إيمانك بتكفودا انت لا بدين دلين تزنانغون ولا متخذات أخدان تجال اللوك أبتين ديم نجالة جالة والنجان شريعة إسلام أخي سنجرود فرندي والنجان قتبي خران توكيتي ولتين دفودن دينيو خرافودا في هيرومات بيجي الله كم تينا من الرافود انجري دبر خيتي كينيا راخاسي تهمي أما كودا سدي بودا أكا بيتنات انتايو جتة أكا ربي سيقو دي هاتاتو أتي مو غما خيتين أكناف مجاخي اتهمي غرا خيتين أكناف شريعاتي نيتي أكنا نمني انت لتكت دي هاتو دف نخاقو دا تقبا خران إسلام ما خنا همي لكي أنا كفر انت يا أوغاجي وانا ما كودا سديتي أولي إران غافتم ربي إسا غافت يو كودا سدي سندورتي إرد لغوبا تمو إران غافتم جيسي وان سرجرو برسيسي هاوان كين برسيسا دبرسا هنيفتنا سنسلني هرماتا أكاسي تولا خوني وان شريعة إسلام الرأي بكتنا غا ورقا نبرا خيان سنتورانا دبرت وان ديرا توري أنا أما تتوكيتو من برا دبري هدوها سوا بلا نما فيسيسا وان الرتي والمريا چولي مريد ديرا نما فيسيس الرأي خوني أكنا توري ربي سبحانه وتعالى أكنا نواجه بكتنا نتيسي بكتنا اتخا قداتي قولي هكا مقالي ولين بليسني بكتنا ديمني أكا ولين لينتوني بكي عردين ناموسا عردين نما خبجامتو ألفنا دوبا ألفنا خلا ربي سبحانه وتعالى نورتي قولي شنفان حفظ المال جانيني هورين نما تيفمادا هورين نما تكون انتهو هورين نما خبجامادا قبين نما خبجامادا قبين هوراتو لف خرا سريتين هوراتو قبدا خرا هنا خرا سامنسا خرا قوومسا خرا فردا خرا سكبات أسنتاني حلال قويا قلن قويا أدي وان كي هوركتي يوان قدي يوا هورسيفتي وان كي چلا أركاتشودو رب سبحانه وتعالى هورين نمالين أكن تقامني إرانو دوركي هورين كيتي خرام لي أكن بني إرانو دوركي خران بكي إرا رزقين سيسينتو بكا قل قلي تهودو فان وان أنجو خون سنيغليام بريون فان رومو هرارجي فاتي نمني برو ولا لين شكي بر أكلم وكلامي أم سنيغلي رزقين بكي إرا نمسين حلال تهوك أبان كن سنيغلينجي ولا تأكلوا أموالكم بينكم بالباطل خرات أراتين هورين ناجي رب سبحانه وتعالى سين صوبين كجيبان نياتين درنا من خينجي توقع كسياتوري بيتين يسديد كجيبني خون خانم مسكينة خجند خيسا خنات دور كمالي
warra mootummaa kanatti yoo kijiban humaan qabu jechuutti beekaa turre dur biiteen jette isin akkasii moo akka bufi isin way kasi akkasii mi warra beekas isin godhini nama akka beekuu arge dur biiteen jette mangisti buufaa goote bar mangisti wajji wallolleessan akka waa hunda buufne malee akkana waabe kijibni oli kijibdus jiddu kijibdus jala kijibdus kijibumaa beek na duraan dogoggorin akki nan beeku sun akkasittiin dabarre akki nan beeku sun akkasittiin dabarre kijibni irra badaan kijiba hamootumma kijibanitu kataban boru ganama okkee qabaani amma sii galaa bal oromoo kijib cubbuun irra guddoo cubbuu mootumma kijibanitu maaliif lakkuma darajaan oosiquun kijibni badaa taatu أنا ما مسكين خلا يونا كجيب ده وني راتونجرو نافيسي كوفان غنا لكما هواسا بليسو وني تكجيب ركو وما ديمون إرّا بدابه أمانتي تي بليسا سلّي بليسا كيسا هدون دقاء هاسون صداد بيخاتنا كم مقانا النويدو ولا ليس تنفكاتين قولوا لخيسة وأفعلا بكا سنتين قدد بكا قولوا لخيسة أفعلا هجوس بكا ساتل انتامني ساتل مسيقلا إنسوبين سومني درجات ديمي ilmoo khaaduun si gaye jaartii khaaduun si gaye jaarsa khaaduun si gaye kijibni kana oli ni hafe ma ustan rakkoon as nama fidde hoo maali beela agabu dhukkuba waa heddummeeffatu galii heddummeeffatu dhabeetii mi namni tokko حلال الرقبة حلال تكاتو حرام قد الرجال حلالها حساب وحرامها عقاب دنيا حلال سيتو قرنات حرام يسيمو قطعة جاندوبا حلال ما نو قرنات جرابر ايسا فوتي ايسا كنتي نبي محمد اكرم صلى الله عليه وسلم نمي تو كفول ربي راديمون دندو هم وافرو قافتمو هوريخ ايسا دليده ايسا كنته حلال الراي قافتم حرام يسيمو اقابه وقتك قدابني افدو وديبنو توبانو مان قبوها توبانو هاغر قال جرجيرمنو تيكو ربنو خنر هاغبابنو ربي ها في راينو جرو بريدو ربي سي خنه فياسي خنه تيكو سان كيسا برخاسي خايا يو اتي صوبا يغلتمو هلا بيرو سبنا هلا دكوبا هلا چنكي هلا ياي وانا سينفوتي اسبابتا اميني كجبنا جيتو ابدا راح اقولون نديس ابدا مد قدين دوغان اولينو فيتين بوري سنجانتو مشان اسي ورابتو اچين بوري سنجانتو هورينتي فما لبريان الاسلام اخر الزمان قرشيتك تحلالتك على وجه نبي كين صلى الله عليه وسلم كل لحم نبت بالحرام النار أولى به فون حرام ميره بكتي سائب الدمج النبي صلى الله عليه وسلم فون حرام ميره دائما قد ساجر فون سا حرام قد وفين حرام فون بافنه خانا بكي إني قالوا إبدو جهنم جاء النبي صلى الله عليه وسلم إن شاء الله بريان إسلاما وان شنان أمالك كاوي خدروا مالين جميع خدروا مالين جران دين تفي دين تفماته أكرم قامي أكل المان أباتو كنت أفانتو كونجا كل كلو بتاتي إيزادا هيا خلماني نجيني خلماني روحي النماتي فهمتو تو أما ميكروفون دي بتكو دبي ويوتي وكاري خسديني ما جدامبو جرّو خليدا سبيلا ورابا فكاد مالي متا ورابو جيران عقلي النماتي فهمتوته سديمي أفرفان هوري لي سجلو غاخيتي أي أديرو خنا كابو جرابي دابو أكا هرماني نما نسلين هرماني سنسلاني هرماتا نما تيفماتو هيا شنفان هورين نماتي فماته أما وانا أنجي أخلي سني قليمي يا ربي رقاته يا ربي
جرى خنا دبين قلتي في جاني يا رب رقاتي تيوان كنا دو وان هم خنا قمني ما تي تنيتي سهرة دي بني برنو ilmaan xixiqqaa kanas barsiisaa haa deemnu ustaadnilleen akka nama haarawaa arran baradhan arraanjiinii hujitti hiikuu as booda ijoollee qaraatu san guyyaa tokko ruuhiin namaa kabajamtuu tahuu torbaan itti aanu immoo aqlii namaa kabajamtuu tahuu torbaan kaanis ammoo nasliin namaa hormaanni namaa kabajamaa tahaa haala kana ijoollee xixiqqoo san irra kaanee barsiisuudhaaf tattaaffii godhuu nu barbaachisa xiqqoo akka Afrikaatiin ta'ee dhiifama sorii daqiiqaan beeku Afrikaan duuba guyyaa fi halkan rabbi si uume hanga goote irraa goota hanga kaanni dhiifta duuba wanni sa'aa jedhanii waliin lakkaawan hin jiru biyya teenya karoo karaame an san irratti hin deemee gizee garii ofirra lolan malee hin taatu Ustaaz Ali Abshir barakaa rabbi si haa godhu jazaakumullahu khayran wassalaamu alaikum wa rahmatullahi wa barakatuhu